بلوچستان ءِ دراہیں جامعاتاں مالی بحران ءِ دیمپانی انت۔ بلوچستان سرکار ءَ سرکاری جامعاتاں بھرتیانی سرا پابندی جتگ۔ گورنمنٹ آف بلوچستان کالج ہائر ٹیکنیکل ایجوکیشن ڈیپارٹمنٹ ءِ نیما چہ صوبہ ءِ سرجمیں سرکاری جامعاتاں نمدی دئیگ بوتگ۔ آئی تہا گوشگ بوتگ کہ جامعاتاں مالی بحران گیش بوان انت۔ آئی سبب ءَ جامعاتاں بیل آؤٹ پیکج دئیگ بوگ ءَ انت۔ نمدی ردا جامعہ ءِ نوکیں وائس چانسلرانی تعیناتی عمل بوگ ءَ انت، چوشکہ بازیں جامعاتاں وائس چانسلرانی تعیناتی گڈی سرا انت۔ سرکاری نمدی ردا لہتے جامعات انچیں بھی ہست آیانی وائس چانسلرانی مدت ملازمت 6 ماہ ایر کنگ بوتگ۔ نمدی ءِ پابندی ءِ مول ءُ مراد وسائلانی ترجیح دئیگ، عملہ ءِ واستہ شریں وڑی ءَ انتظام کنگ انت۔ مالی بحران ءِ قابو کنگ، تعلیمی معیار، پٹ پولی معاونت ءُ بنیادی ڈھانچہ ءِ گہتری شعبانی واستہ فنڈ ایر کنگ انت۔